دوستو، کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک؟ ندیم خان سئیں، کیا حال ہے؟ رمضان صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، و مغفرتہ و جنتہ حلالہ و دوزخہ حرامہ۔ جی جناب، کیا حال ہے؟ کیا ہے ابو، دے ݙیہدے نہیں وے، اتے کیا ہے؟ اتے یار امب کھڑے نے۔ ہاں۔ باغ اپݨا۔ اچھا۔ امب لوک کھاویندن۔ کمال۔ پریشانی نال کیتی ودن۔ جی بات۔ اندازہ کرو، ہݨ اے حال ہے وے۔ ہݨ چوکھے بڑے ودو کوئی۔ تقریباً او بھرے پئے نا، شاپر بھرے پئے۔ ٹاپا بھریا پئے؟ ہاں۔ اچھا۔ ٹاپا شاپا بھرے نو۔ ہاں۔ جی یار دوست آویندن نا۔ ٹھیک ہے۔ چلو بھئی، اوہی کھاون تے اساں وی۔ اے ہݨ کیا ہے؟ چݨدا کیوں ودیں؟ اے ہݨ پٹی اسی تے اوہے چݨسوں نا۔ میں کہ یار تلے ڈھٹھے ہوئے چݨدا ودیں۔ نہ، نہ، نہیں آپاں۔ اچھا۔ ݙیکھ ہاں۔ اے ہے، اے ٹاپا ہے۔ ݙیکھ، رس ہی اوویں لڳی پئی ہے۔ کمال، کمال۔ رس اوویں تازی، واہ، تازی رس۔ واہ رمضان صاحب۔ ماشاءاللہ۔ او جیویں دلہن نہیں دلہن ہوندی۔ جی، جی۔ تیار تھی پئی ہوندی تے خوبصورت لڳدی پئی ہوندی ہے۔ میک اپ شیک اپ لڳیا پیا ہوندے، او مزیدار ہوندی ہے۔ ہاں، ہاں۔ اوں ہے سئیں۔ کمال، دلہن والی کار۔ کمال، کمال۔ محبتاں سئیں واقعی۔ ݙیکھ گھنو اے امب۔ ݙیکھو سئیں امب کہیں رادھے پتہ کائنی۔ اوہو، ابے میرے رادھے ہن۔ اچھا، ٹھیک ہے۔ ہݨ ݙیکھو رہݨ ݙاݙے میرے، ابے میرے۔ دلیں دے اتے مونڈھیں دے چا تے پاݨی ݙتے نے سائیں۔ ݙیکھو، ہاں۔ رہاوݨ والے شدے ٹر ڳئے۔ ٹر ڳئے سئیں، واقعی۔ ہاں؟ ہاں۔ کھاوݨ والے کھمدے پیوں۔ واقعی۔ ہݨ ایہو جو ہݨ پٹے سے، ہݨ کلھے آپ تاں کائنا کھمسوں۔ ہاں۔ سنگت ساتھ کوئی ݙیسوں، اوہی کھمسن۔ صحیح۔ ہݨ جیڑھا کچا امب ہے، کچا امب کتھے ٻئے پاسے ونڄݨا ہے۔ صحیح ڳالھ ہے۔ کیڑھی مارکیٹ ونڄݨا ہے، کیڑھا خریدار بݨنا ہے، کیں گھنݨا ہے تے کیں کھاوݨا ہے۔ جا، جا۔ ہر کہیں دے نصیب وچ داݨا ہے۔ کمال، کمال۔ بے شک۔ اللہ سئیں فرمیندے، فبأي آلاء ربكما تكذبان، قرآن شریف دے وچ کہ تم کون کون سی نعمتوں کو جھٹلاؤ گے؟ کیا بات ہے۔ دیکھیں جی۔ سبحان اللہ، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ امب۔ کیا بات ہے۔ ٻیا سئیں رمضان صاحب، تساں سݨاؤ، اے کیا چیز ودو سئیں؟ اے سئیں امب پٹݨ واسطے میں کنڈیاں بݨائی ودوں۔ اے کنڈی ہے؟ جی، جی، کنڈی ہے جی۔ اچھا۔ چھوٹی جی ڈونگھی ہے۔ ندیم خان صاحب، کیا کریندے پیو سئیں؟ اسی میں ویسے ہوا چنڳی چلی پئی ہے، تے آکھے نے امب پٹیندے ودوں نا۔ سگریٹ پیندے پیو، سگریٹ؟ سگریٹ پیندے پیو۔ واہ سئیں واہ، خیراں، خیراں۔ اے ݙے سئیں، گرمی تھی ڳئی ہے۔ اے گھن۔ ہاں؟ دم کوں پکیندے پیو سئیں، ماشاءاللہ۔ ٻیا سݨا مطلب احمد۔ ٹھیک سئیں، اللہ دی طبیعت شبیعت سیٹ فٹ فاٹ مزے۔ شکر الحمدللہ۔ کہیں شہر نہیں ویکھن جلدے، کڑے شڑے نہیں ویکھن، خیر ہے، پیسہ تو آوݨ پئے ڳیا ہے۔ انشاءاللہ۔ پیسہ تو بہت ہے۔ ہاں؟ جلدے پیوں۔ جلدے پیوں۔ فجر، فجر جلسوں سئیں۔ فجر، اڄ جمعہ سئیں۔ اچھا۔ اڄ خان پور بند ہوسے۔ ٹھیک ہے۔ تے فجر ولا جیڑھا نا کھلسے۔ اے ڳالھ ٹھیک ہے۔ ولا تاں کہ تسیں 10، 15 پیڑا کار سٹیندوں۔ ولا تیکوں نال ملے جلسوں۔ ایویں نا۔ ہاں، سنگت ساتھ بھگتاوݨی پمسے۔ ہاں، بالکل۔ ہاں، واہ بھئی واہ۔ نصیب جیں جیں دا ہے۔ جیں دا نصیب ہے سی او کھاوݨے۔ اے باغات ذات جتنے ہن ماشاءاللہ الحمدللہ۔ اے اساݙے باغ ہن، ساݙے رشتہ داراں دے باغ ہن سی۔ تے لیکن الحمدللہ اتھاں اگر کنال مرلہ وی کہیں دا کائنی۔ کمال، کمال۔ جیسی بنے تے رولے پوے پئے ہوندے نے، ایسی بنا سارا توں بن گھدی، ابا توں بن گھدی۔ چاچے، مامے، سوتر ملیر۔ چاچے، مامے، سوتر ملیر۔ اے جتنے وی اے رقبہ سی ماشاءاللہ باغ ہن سی۔ اے سارا یعنی کہ ساݙا ایویں آپت رشتہ داریں دا ہے۔ تے شکر ہے ساکوں بندہ پڑھدے جو اگر بنا کہیں دا وچ آوے نا سی، او بنے دے پمدن رولے۔ ݙو چیزاں سی قتل زیادہ تھیندے پئن وے۔ ہک تھیندے وے بنے دے وچ، ہک تھیندے وے پاݨی دا۔ پاݨی دا وݙا رولا ہوندے۔ پاݨی دا پلیٹاں لوے۔ او نہ، او ݙسیندا پیاں۔ خیر، اے با پلیٹاں جیڑھا پہلے سیو پاݨی ہوندا نا، اگر ہک منٹ وی کوئی پہلے پاݨی جا ٻدھیا جا پاݨی نہ ہوندا، تاں بس اللہ معاف کرے، لڑائیاں شروع تھی ویندیاں ہن۔ ٹھیک ہے سی، تساں ہݨ میرے چینل کوں لائک کرو، فالو کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ اے سی، اے گھاس ݙیندا پیوں توں پھر؟ ہاں، اے دم ݙیندے پیوں سی، کوئی کہیں دی نظر نہ لڳے اتے۔ اتے نظر نہ لڳے، ٹھیک۔ گھر جو نیسوں ٻالیں کیتے۔ ٹھیک ہے۔ اے آیا ڳیا ݙیکھے نہ ایکوں۔ ݙیکھے نہ ایکوں۔ ٹھیک۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔